میرے بعد بعد پڑھسو۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن۔ صلوات بآواز بلند پڑھو۔ اچی صلوات پڑھو۔ دعا گو ہاں چا اݙاں دا پاک مالک میرے بھائیاں دے تمام نذر نیاز، لنگر، خرچ اخراجات اپݨی بارگاہ چ قبول فرما۔ کراں ذکر حیدر تھکاوٹ نہیں ہوندی۔ کراں ذکر حیدر تھکاوٹ نہیں ہوندی۔ کدی سچی ڳل اچ بناوٹ نہیں ہوندی۔ توجہ میرے پاسے رکھائے۔ کراں ذکر حیدر، میں انتظار نہیں کرائی۔ خطبہ مسدس سچ چیز چھوڑ کے ایک قصیدہ تو دوآ قصیدہ پڑھ کے تے میں منبر اپݨے واجب الاحترام قبلہ صاحب دے حوالے کریساں۔ کراں ذکر حیدر تھکاوٹ نہیں ہوندی، کدی سچی ڳل اچ بناوٹ نہیں ہوندی۔ پھر سمجھو تاکہ تہاݙا ذہن میرے پاسے متوجہ ہووے، میں دعا لے لواں۔ کراں ذکر حیدر تھکاوٹ نہیں ہوندی، کدی سچی ڳل اچ بناوٹ نہیں ہوندی۔ کراں ذکر حیدر، ویکھو میرے پاسے، تھکاوٹ نہیں ہوندی، کدی سچی ڳل اچ بناوٹ نہیں ہوندی۔ نبی دی زبانی میں اے لفظ سݨیا ہے، حلالی دے خون اچ ملاوٹ نہیں ہوندی۔ 12 یا 14 منٹ، 2 سال توں حکم ݙیندا ہئی، تعمیل نہیں کر سڳیا۔ اجازت ہے؟ اللہ قرآن پیا فرمیندے، سورہ مائدہ، ہک میں ولی، ہک میرا رسول ولی، ہک او ولی جیں حالت رکوع چ زکوٰۃ ݙتی۔ میں آپ ہی لکھنا تے آپ ہی پڑھدا۔ کرم ہے بھیݨ بھراواں دا۔ بس جس قرآن نوں نہیں منݨا، اس پھر کہیں شے نوں نہیں منݨا۔ اجازت ہووے تے اسے سورت دے ضمن وچ قصیدہ سݨا ݙیواں۔ ہر عمل دی بقا ہے علی دی ولا۔ انہاں ہتھاں تے حسین راضی ہوئے۔ ہر عمل دی بقا ہے علی دی ولا، ہر عمل دی بقا ہے علی دی ولا۔ اپݨے کولوں ہک لفظ آکھاں مجرم ہوواں۔ جو روایت اچ ہے، جو معصوم دے فرمان اچ ہے۔ ہر عمل دی بقا ہے علی دی ولا۔ مولا نصرت عباس، ثمر عباس دی عمر دراز کرے۔ بہت سوہݨے مداح خوان ہن مولا دے۔ جیندا عقیدہ ملے ٻولے منت نہیں۔ ہر عمل دی بقا ہے علی دی ولا۔ سرور ݙسیے اس دا منکر ہوسی بے حیا۔ ہر عمل۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سرور ݙسیا ہے، اس دا منکر ہوسی بے حیا۔ اساں علی منواوݨا نہیں، اساں علی پہنچاوݨا ہے۔ ہݨ جیڑھا قرآن پڑھدا ہے تے سورہ مائدہ ذہن اچ سوں او عمل کرے تے اس نال اے ڳل کیتی ہے۔ ہک خدا دا، سرور تے تریجھا علی، اے جدا ہو نہیں سڳدے جو ترے ہن ولی۔ ٻولو یار۔ قرآن پیا آہدا ہے، اے جدا نہیں ہو سڳدے۔ تاں تاں میں اڳلی ڳل پہنچائی ہے، کیڑھی ڳل آکھی ہے؟ ہک خدا دا، سرور تے تریجھا علی، اے جدا ہو نہیں سڳدے جو ترے ہن ولی۔ ݙوں دا نام نماز چ چیندے، تریجھے دا وچار۔ ہر عمل۔ پڑھݨا کجھ ہور ہائی۔ حکم ملے جو سانوں قصیدہ امام زین العابدین والا سݨا۔ توجہ ہے؟ تے جلدی اس کݨ پڑھ وینا جو ہولا جیہا ڄݨا، متاں رگڑیا نہ ونڄاں۔ ہور ذاکری دی کمی کائی نہیں۔ توجہ ہے؟ جݙاں ہشام بن عبد الملک ملعون، کچھی والے انہاں ساری زندگی سی ڈی دی ذاکری پکائی ہے، نہ کیتی ہے۔ اپݨا تعلق ہک تاریخی گھرانے نال ہے، جو پڑھدے ہیں او لکھدے ہیں۔ ہشام بن عبد الملک ملعون جݙاں اعلان کیتے نا، عورتاں مرداں نوں نال لے کے اے اپڑ ڳیا کعبے، نال شراب، شکاری کتے۔ سفیر نجران آکھیس، توں مسلمان ہیں، اے حج کرݨا چاہنا یا کعبے دی حرمت پامال کرݨا چاہنا ہے؟ اس آکھیا، تینوں پتہ نہیں، اتھے ونڄ کے میں راز کھلیساں۔ اے سفیر نجران آہدے، اس نے کعبے دے نال خیمہ لایا ہے۔ عین ݙینہہ ݙوپہراں تے آئی، جیڑھے اس عورتاں مرداں نے آکھیا، احرام بنھو۔ میں جݨے دے کول ڳیا، میں آکھیا، کرݨا کے چاہندے؟ اس آکھیا، انہاں نوں شراب پیوینا، انہاں دی عقلاں زائل کریساں، انہاں نوں آکھساں پہلے میرا طواف کرو، پھر کعبے دا۔ اے آہدا، توڑے میں انگریز ہم، پر میرا ضمیر مینوں نا ملامت کریندا رہیا۔ عین ݙینہہ ݙوپہراں تے آئی، جیلے اس عورتاں مرداں نے آکھیا، احرام بنھو۔ انہاں احرام ٻدھے۔ اے انگریز آہدا، اڄاں شراب دیاں بوتلاں دے منہ کھلے نہ ہن، یا جنوب والے پاسوں ہک نور نے کیونکہ اس دے فعل نوں ویکھ کے سورج دا رنگ سیاہ ہو چکا ہئی، ہتھ تے ہتھ نظر نہ آندا۔ میں سمجھ ڳیا کہ ایندے فعل نوں ویکھدے کدیں اللہ قیامت نہیں برپا کر ݙتی۔ کچھی آلیو، میں جݙاں دی قلم چائی ہے، میں قلم چوری کیتی ہووے، میں چوراں دا مجرم ہوواں۔ میں تاں تہاݙے کولوں شاعری دی داد لینی ہے، نہ ذاکری دی۔ میں اپݨی قلم حسین دی قبر نال مس کر کے آیاں۔ با حسین دی عطا سݨ تے میں دعا ݙے جاواں۔ اے آہدا ہے، سورج سیاہ ہو چکا، ہتھ تے ہتھ نظر نہیں آندا۔ میں سمجھ ڳیا کہ ایندے ناپاک عزائم نوں ویکھدے ہوئے کدائیں اللہ قیامت نہیں برپا کر ݙتی۔ اے انگریز آہدے تے سوچ اچ کھلوتا ہم، یا جنوب والے پاسے کوئی نور نے چمک ماری۔ توجہ کرائے، اس ویلے بادشاہاں دے دربار اچ تنخواہ دار شاعر ہوندے ہن، جیڑھے انہاں دی تعریف کریندے ہن۔ ہݨ تاں فرزدق دا بڑا مقام ہے، اے فرزدق دی ثنا مدح کر رہے ہیں۔ اس آکھیا، فرزدق کون ہے جیندے نور نے پورے عالم نوں منور کر ݙتا ہے؟ کچھی آلیو، جدوں مقدر بدلݨ تے آوے تاں ڈھل نہیں لڳدی۔ انج فرزدق ݙٹھے تے ایندے پاسے ویکھ کے آہدا، میں تیں کمینے تے لعنت کرینا، کیونکہ حکم دی تعمیل پیا کرینا۔ اس ہستی دا تعارف کرینا جے اے کون ہے جیڑھا اللہ دے گھر نوں گواہ بݨا کے فرزدق نے اس ہستی دا تعارف کرایا ہے۔ سݨاواں؟ توں کر لے یقین، توں کر لے یقین، توں کر لے یقین۔ فرزدق آکھ رہیا ہشام نوں۔ توں کر لے یقین، حق دا امام ہا زین العابدین۔ نہیں، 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 نہیں۔ حق دا امام ہی او زین العابدین۔ میں کدی انتظار نہیں کرائی، میں 5 5 منٹ ہک ہک مڑ دوں کدی نہیں پڑھیا۔ سر چا تے لطف لے، اے کمینہ آہدے کیڑھا زین العابدین؟ فرزدق آہدے میں ݙسینا۔ منصب امامت دی اے چوتھی کڑی اے، منصب امامت دی اے چوتھی کڑی اے، دادے علی دے وانگوں اے وی خود علی۔ شاباش، شاباش۔ تساں جیو، تہاݙے سݨݨ توں صدقے۔ بسم اللہ بھائی زمر عباس۔ اے کمینہ آہدا کیڑھا زین العابدین؟ فرزدق آہدا میں ݙسینا۔ منصب امامت دی اے چوتھی کڑی اے، منصب امامت دی اے چوتھی کڑی اے، دادے علی دے وانگ اے وی خود کدی نہ آکھیا کر جو اے ساݙے جئین۔ توں 100 حج کر لے، کعبے دا غلاف ہی نہیں ہلدا۔ ہݨ جیڑھا سر پھریسی، او پچھاں رہ ویسی۔ میرے امام دا منصب کیا ہے؟ اتنے تائیں میرے امام اللہ دے گھر کول پہنچ ڳئے۔ اے ڳل کریندیاں تائیں۔ ہݨ منصب امامت ویکھیں۔ سݨا بھائی کیڑھی ڳل پیا آہدا ہاں۔ کعبے دے قریب آیا میرا جو امام ہے، کعبے دے کیڑھا او دل ہے جیڑھا تڑپے نہیں؟ کیڑھا او ہتھ ہے جیڑھا ہلے نہیں؟ امام ہے، چھوڑ ݙتا ہجر اسود اپݨا مقام۔ ہائے ہائے۔ مقام امام کیا ہے؟ کعبے دے قریب آیا میرا جو امام ہے، کعبے دے قریب آیا میرا جو مقام امام۔ چھوڑ ݙتا ہجر اسود اپݨا مقام، کر کے طواف چمی مولا دی جبین۔ ہشام جل ڳیا، ختم۔ حسد دی اڳ جل ڳئے۔ آہدے فرزدق اے تاں کوئی ضعیف ہے، اے تاں کوئی ضعیف ہے۔ اے تہاݙے مزاجاں دا ویݨ پیا پڑھدے۔ اے تاں کوئی بیمار ہے۔ ݙس سڳدیں اس نوں بیماری کیڑھی؟ فرزدق دیاں ہنجوں لڑھیاں، آہدا ہے جے بیمار نہ ہووے۔ لوکاں ظلم دی کیتی اس تے اخیر۔ لوکاں ظلم دی کیتی ہتھ ٻدھی کھڑو تاں پھر نہیں۔ اس تے اخیر۔ پھپھیاں بھیݨاں نال ریہے شام وچ اسیر۔ رو لے، رو لے۔ میں علی، جی جی، میں حسین دے پتر دا درد پیا پڑھداں۔ شالا اپݨے غم وچ نہ روویں۔ آہدے میں ݙسینا اڄاں اے بیمار نہ ہووے۔ لوکاں ظلم دی کیتی اس تے اخیر ہے۔ لوکاں ظلم دی کیتی اس تے اخیر، پھپھیاں بھیݨاں نال ریہے شام وچ اسیر۔ ماواں دے برقعے ݙے کے اس بچایا دین۔ اے بھیݨیں دیاں چادراں لٹویندا رہیا ہے۔ حوصلے نال، حوصلے نال نیاز حسین، میں معافی منگ کے، میں آپ ہی سید ہاں، جیڑھے سید ٻیٹھے ہو، میں معاف کریائے، میں آپ پہ درد پڑھاں، میرا دل ݙکھدا ہے۔ اے کمینہ دا فرزدق کوئی ہور ݙکھ۔ فرزدق جھݨ پیا ہے، امامہ جھݨ ڳیا ہے، ماتم کر کے آہدا ہے، ہور کے ݙساں، ایندے رلے 4 سالاں دی قیدی دی بھیݨ۔ یعنی شرم آوے او ماتم نہ کرے۔ ویݨ کر یار، ویݨ کر۔ آہدا ہے، ہور کے ݙساں، ایندے رلے 4 سالاں دی قیدی دی بھیݨ ہئی ہے، ایندے رلے 4 سالاں دی قیدی دی بھیݨ ہئی۔ شمر ہا مردا اوکوں کردی او ویݨ ہئی۔ ڳل دیاں تنگ ہن رسیاں، کن ہس رنگین۔ اللہ مان، اللہ مان دھیاں دے پر۔ اے کمینہ آہدا، ایندا ڳل زخمی کیوں ہے؟ آوݨ والے آندے رہسن، ویکھو میرے پاسے۔ ایندا ڳل زخمی کیوں ہے؟ اے ہتھاں پیراں تے گھس ڳئین۔ او جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، پڑھاں چا ویݨ، فرزدق آہدا میں ݙسینا۔ پیراں وچ ٻیڑیاں تے ڳل ایندے طوق ہا۔ پیراں وچ ٻیڑیاں تے ڳل ایندے طوق۔ اسلحہ۔ جی میں نوکر ہاں، کچھی آلیو، تہاݙے سݨݨ توں صدقے۔ آہدا کے ݙساں۔ پیراں وچ ٻیڑیاں تے ڳل ایندے طوق ہے، پیراں وچ ٻیڑیاں تے ڳل ایندے طوق ہے۔ میں منگدی چادر ہئی، اے منگدا موت ہے۔ بھیݨاں دے سامݨے کوں ماریے لئی نے۔ میں وت پڑھاں، پھر سݨا بھائی۔ پیراں وچ ٻیڑیاں تے ڳل ایندے طوق ہے، پیراں وچ ٻیڑیاں تے۔ اللہ ڄاݨے آسمان ترٹا کیوں نہیں، زمین پھٹی کیوں نہیں۔ مینوں معاف کریا، میں ہݨ چھپا نہ سڳدا۔ اللہ ڄاݨے سجاد جیندا کیویں رہیا ہے۔ تائب سݨاوے کیڑھے ݙکھڑے مری دے۔ ہائے، ہائے۔ تائب سݨاوے کیڑھے ݙکھڑے مری سݨسی۔ دے۔ رنا رت سجاد جݙاں پچھیا یزید۔